السلام علیکم۔ بھائی جمیل احمد، سماجی ورکر، ہر وقت، وقتاً فوقتاً ایکٹیو انت۔ ہر ٹائم آ۔ او، نہ، اردو تبر مدے، بس بلوچی تبر، بلوچی تبر، بس بلوچی تبر دے، یا گورا مخلوق پوہ نہ بی، ہمے مخلوق۔ اچھا، اے عوام آئی خاطر ہر وقت ہمے مچ انت۔ اچھا، یکے تو جمیل احمد نوں تئی ترا باز وش بات، سلامت بات، تئی باز باز منتوار۔ اور دومی شوتی نیمگا نوں گو اولی سر منی چینل ءِ میسج ءَ تب دے کہ کامریڈ حمید چینل سبسکرائب کرن۔ من اولی مردم تئی پروگرام آتا۔ میسج ءَ دے شوتی نیمگا مچانا۔ السلام علیکم۔ شمچم پیش من پورا دنیا را کامریڈ حمید ءِ ہمے چینل ءَ سبسکرائب کرے۔ نام ءِ؟ کامریڈ حمید بلوچ۔ کامریڈ حمید بلوچ ءَ ایڈ کنت اور کہ است ایشرا دیما فالوور کہ است دیما بران کنت۔ آ باز کہ است ہر ٹائم ءَ کہ است گوما کمک بوتا و تعاونی کرتا اے حوالہ۔ و دومی نیمگا کلیں دنیا مروچی بلوچ قوم ءَ من 2 مارچ یعنی بلوچی دود و ربیدگی روچ ءِ درگت ءَ سلام گوشین۔ و بلوچ ءِ کہ است یک وتی دود و ربیدگے بوتا، آئی کہ است مدام پاگ سرا بوتا، آئی واسکٹ بوتگ انت، آئی وتی بلوچی انت کہ است پازوار بوتگ انت۔ نوں کہ است چیزے وقت انت اے زیان بوتا۔ پمیشا کہ است ما 2 مارچ ءَ ہر سال ءَ کہ است ادا دوم دام ءِ تہ منائینن، آئی تہ بلوچی چاپ بی، بلوچی خاکہ بی، اور بلوچی ہما اسٹال یعنی اوزار استعمال بلوچ قوم ءِ ہر چیز بوتگن آوان پیش دارن۔ نوں کہ است من عوام ءَ خواست کنین اے پروگرام جاری انت، ادا اگہ نوشکے نزدیک ءَ استنت وترا سر کننت۔ اے ہمیشہ مارا کہ است فون کنگ بی، رابطہ بی کہ 2 مارچ ءِ روچا اما کجا برون، اما وتی زاگان کجا برن۔ مروچ کہ است باقاعدہ ضلعی ڈسٹرکٹ ہال ءِ تا شہ ڈپٹی کمشنر صاحب ءِ نیمگا اے کہ است پروگرام ادا اڈ دئیگ بوتا۔ رخشان سوشل ویلفیئر فورم ءِ زیر اہتمام عوام ءَ خواست انت بھرپور شرکت کنت، ادا چاپ بجنت، تیا دیوان ءَ گوشت بدارت، پہ جوانی، پہ ڈسپلن ءَ، پہ جوانی ءَ اے وتی کلوہ ءَ پیغام ءَ پورا دنیا ءِ بلوچ قوم ءِ تہ تالان بکنت۔ شمئے لک منتوار۔ چینل دوارہ بگوشے گو آخیر ءَ۔ چینل کامریڈ حمید بلوچ ءِ چینل انت، ایشرا سبسکرائب کنیں کہ بر وقت کہ است شمارا ہر وڑیں پروگرام رسی، شمئے لک منتوار۔